اسلام عليڪم ناظرين ڌرتي ٽائيم نيوز آن لائين سان گڏ آئون آهيان عمران علي گوپانگ خبر شامل ڪيون ٿا بيورو چيف سکر عاطف شاهه جي مطابق روهڙي ويلفيئر فورم گروپ جي وفد جي S P office ۾ S P Sukkur سان ملاقات ڪئي جنهن جي سربراهي گروپ جي ايڊمن صاحبزاده محمد عبيدالله قريشي ڪئي ۽ وفد ۾ ڊاڪٽر بدر ميمڻ فياض مغل زوهيب علي اشفاق انصاري ملاقات ڪندي ايس پي سکر کي روهڙي جي امن امان جي صورتحال ۽ پير سيد صدرالدين شاهه رضوي جي عرس مبارڪ جي سلسلي ۾ شهرين کي درپيش مسئلن کان آگاهه ڪندي ٻڌايو ته ميلي جي دوران روهڙي لينس ڊائون پل بند ٿيڻ ڪري روهڙي واپڊا آفيس ڀرسان ۽ ٽڪر محلا جا رهواسي سکر وڃڻ لاء ڪنڌرا ناڪي وارو رستو اختيار ڪندا آهن جيئن ڪاليجن ۽ اسڪولن ۾ پڙهندڙ ٻار ۽ سکر آفيس ويندڙ ملازمن لاء متبادل رستو اهو بچندو آهي. جنهن تي ڊي I جي برانچ جي انچارج قاضي سعيد احمد کي ايس ايس پي سکر موقعي تي ئي هدايتون جاري ڪيون جيئن شهرين کي متبادل رستو ڪليئر هجڻ جي گهرجي دڪاندار کي پابند ڪيو وڃي ته اهي پنهنجو سامان وغيره دڪان جي اندر ئي رکن. شهرين کي ڪابه پريشاني جي صورت ۾ مون سان رابطو ڪيو وڃي ان کي فوري طور حل ڪيو ويندو Sahibzada Muhammad Ubaidullah Qureshi S S P Sukkur Singar Malik جي درٻار عاليه حضرت بيدل بيگس درگاهه تي ٿيندڙ جشن شان لال قلندر شهباز محفل سماع ۾ قوالي بروز ڇنڇر جي ڏينهن 19 مارچ تي بعد نماز عشاء پروگرام جي دعوت ڏني، جنهن ۾ رحيم يار خان کان ياسر قاسم علي قوال هموا پنهنجي فن جو مظاهرو ڪندا. صاحبزاده محمد عبيدالله قريشي کان دعوت نامو وصول ڪرڻ کان پوء S S P Sukkur Singar Malik جشن شان قلندر محفل سماع قوالي ۾ شرڪت جي يقين دهاني ڪرائي. وڌيڪ چيو ته محفل سماع جي سيڪيورٽي جو به بندوبست ڪرڻ جون هدايتون جاري ڪيون آهن.